اس ٹائم میں بالکل دربار نے اندر آئی گیا اور اساں بڑا تکی سکنے ہو۔ تے اس نے وچ ایک درخت سی، او درخت وچ اچھنا سی، اس نے ایک ٹالی جی سائیڈ پر اچھنی سی۔ تے او ٹالی اساں کپنی سی، تے ٹالی کپی تے ذرا کم ہونا سی۔ جی، جی۔ تے اتھا اس لگیا سی ماخی۔ تے او ذرا جلا تکیا نے ماخی، تے ذرا ماخی تے نہیں سی کم کرن دینا۔ جی، جی۔ تے فاضل صاحب پھر گئے اٹھی گھر تے بڑے پریشان ہوئے رہے، ماخی لگا ہوا، اتھا کم کس طرح۔ السلام علیکم ماڑے بھرا، ماڑے بھرا، امید کرنا ساڑی سو میں رہا دیما۔ اس ٹائم میں پرانے دربار پر آیا ہاں۔ اج میں اتھے آیا سا، میں چلو ویڈیو بنانا ہے، تساں اپنے دسنا، باقی میں گزارش کرساں لائک سبسکرائب کمنٹ باکس بس سے ماڑی ویڈیو کے لڑی ہے۔ سب تو پہلے میں ماسٹر عباس صاحب بڑا شکریہ ادا کرنا کہ انہاں کے میں نال آندا سی، میں سو جلو دربار پر تھا میں کی۔ تے اس تو بعد کیونکہ اتھے علاقے چوں کافی ٹائم تو ادھر اچھنے سن، اس تو بعد عوام ادھر کافی نہیں جانی ہے، تے میں دربار نے حوالے نال سمی دسو اور جڑا کم شم ہے او کس کروایا، باقی مزید تفصیل ماسٹر عباس صاحب دینے کہ میں سر دساں، ماسٹر عباس صاحب جڑے نا، اے ماڑے بہت کلوز ہن، کیونکہ اپنے بنی پر ساڑے کافی مڑے تھے، لیکن ہے کہ میں سمجھنا کہ ماسٹر عباس صاحب ناں نہیں ایک برانڈ ہن، اے نہیں کہ ماڑے نال آئے ہوئے، لیکن میں ہر جگہ نال ذکر کرنا، ہر محفل ذکر ہونا، ساڑے گھر جلے ساڑے بزرگ اچھنے ماسٹر عباس صاحب بڑا کرنا، او بانے آنے جیڑا بندہ بنی پر اے چیز نہ آیا تے ساڑے بننے بندے رولے جاسن۔ انہاں نے وجہ تھو ساڑے بننے کافی کم ہوئے نے، جڑے نہیں سن ہونے پے، کافی ساڑے جڑے بڑے وڈیرے انہاں نے ہونے تو اس ٹائم ہے جی نہیں سن ہونے پے، جڑے ہن جڑے کم ہوئے نے، میں عباس صاحب بڑا شکریہ ادا کرنا۔ اس بارے نہیں کہ ماڑے منہ پر اگر کنڈی پچھو بھی اسن انشاءاللہ اسن تعریف کرساں، چنگے بیشانی میں بندے نے ہمیشہ سپورٹ کیتی ہے، ماڑے نے ہمیشہ خلاف ہویا، کیونکہ تساں اپنا بھرا مکی بہتر سمجھنے ہو کہ میں دیما ہے کہ بندہ ہے، لیکن ہے کہ میں گلاں کرنا ہونا، کھریاں کری چھوڑنا کئی دفعہ۔ تے باقی ہے کہ چو فاضل صاحب، چو ساجد صاحب اور جڑے سنگی، اگر ماسٹر عباس صاحب اگر ذکر کرنے انہاں نا ویڈیو تے لمبی جڑی میں اگر بات ہے، اور انہاں نے میں بڑا شکریہ ادا کرنا کہ جڑا پیسہ، چنگا پیسہ ہمیشہ چنگی جگہ لانا، لیکن اے درباراں پر ہوئی گیا، مسجداں چ ہوئی گیا، سکولاں چ ہوئی گیا، ہسپتالاں چ ہوئی گیا، اے پیسہ دنیا پر یہ چیزاں کم دینیاں اور آخرت وچ کم چیزاں دینیاں۔ باقی میں دوبارہ گزارش کرساں لائک سبسکرائب کریا کرو، نیکسٹ ولاگ لازمی انتظار کرسو۔ ہن انشاءاللہ میں جلد تو جلد اے پرین ایریا سو بنا، باقی میرے دانی کافی ویڈیو پائی ہیں۔ تے ہن میں پرین ہوئی گیا، نلا ہوئی گیا، اندرال، ڈگار، جتھے یہ ماحول پہنچ رہو سی، انشاءاللہ میں سو بنا۔ باقی اگر کسے دوست یارو کی ویڈیو بنوانی ہے، لازمی ماڑا رابطہ کریا کرو۔ انشاءاللہ میں اس نے فرمائش پر بھینا پرانا ویڈیو بناساں، لازمی کمنٹ شمنٹ کریا کرو۔ ماسٹر باسط صاحب نا بڑا شکریہ ادا کرنا، چو فاضل صاحب، چو ساجد صاحب نا، اور جڑی انہاں نے ٹیم اس دربار وچ جنہاں کم کرا ہے، اللہ تعالیٰ انہاں کی اتنا دین کہ اللہ تعالیٰ راہ دین۔ ہن میں جلدی لگا ہے ویڈیو شروع کرنے اور دربار نا دسنا کہ ماسٹر باسط صاحب نال گل کرو۔ تساں اپنا دسنا کہ پہلے میں ویڈیو پر چو فاضل صاحب نے گھرے نہیں پائی، ہن میں اج آیا دوبارہ ادھر کہ جڑی دربار ہے پرینی، اتھا میں آیا، اتھا جلی سی دسنے آں مزید اس نے بارے چ، ہن اگے جلنے آں اتھا۔ تساں اپنا دسنا کہ سب تو چنگی گل می اے جو فاضل صاحب نے لگنی ہے، لیکن اتھے کوئی بورڈ لگے، ٹھیک ہے، باقی تے کروڑاں روپیہ لوک لائی ہونے ہیں کوٹھیاں پر، کتیاں بلیاں پچھے لائی ہونے، لیکن ایک چنگی جگہ چیز ہے، پیسہ نہیں، ظاہری گل ہے، جڑا ماڑا پیسہ ہونا چنگی کدے نہیں لگنا۔ اس تک اے دربار پر روڈ جانی ہے، اے جڑی بن جانی ہے، اے اندرال جانی ہے، اس تو بعد اگے ڈڈیال چلا یار لے پاسے۔ اور ماشاءاللہ تساں بھینا بھرا دسنا کہ میں تکو روڈ بھی بالکل پکی روڈ جو فاضل صاحب تے ساجد صاحب بنوائی ہے۔ اور مزید میں کیا جلنا نال نال تساں کی دسنے آں کہ میں تساں بھینا بھرا کہ میں دربار پر بالکل پہنچی ہاں۔ موسم نال تساں تکو بھینا بھرا جھاڑ تکو کتنے سوہنے لانے پے۔ دعا کرنی چاہیے سارے کی، اللہ تعالیٰ کی بارش ہوئے تے او بھی امن سکون لیو۔ تساں بھینا بھرا تک سنو کہ میں دربار نے گیٹا کھلائی گیا اور جڑی ٹائل ہمیشہ بنائے جڑی سکول لگی، اوہ لگی ہے اور چو فاضل صاحب نے گھر بھی اجے تک کیتا ہے میں۔ اور ماشاءاللہ تک سنو کہ میں دربار نے گیٹا کھلائی گیا تے مزید اوپر چلنے آں تے اوپر جلدی تساں بھینا بھرا کی دسنے آں۔ تساں بھینا بھرا تک سکنے ہو کہ اے بالکل وضو والی جگہ اتھے بنتی ہے ماشاءاللہ کہ جڑی عوام اچھنی اتھے وضو شضو کرنی ہے۔ باقی مزید اگے جلنے آں نال نال تساں کی دسنے آں۔ ماشاءاللہ تکو ٹائل شائل لگی ہوئی کافی جس کے نا خوبصورت جگہ بنائی نے اور اے پھل شل تکو، اے جڑی جگہ کافی بڑی پارکنگ ہے اور سڑک تساں باہروں اندازہ کری سکنے ہو کہ کافی اس کے نا 16 فٹ تو زیادہ ہو سکنی ہے کہ مزید زیادہ سڑک لانی، کافی بڑی اس کے نا سڑک لانی، لیکن پارکنگ تکو باہر بھی جڑیاں گڈیاں نال کھلی سکنی نے، گڈی نال نکل جانی۔ ہن مزید جلنے آں اوپر تے تساں کی بھینا بھرا دسنے آں، نال نال سے دسنے آں کہ اے پھل شل تکو کافی جس کے نا اے پھل شل لگے ہوئے اور اس پاسے کافی لگے ہوئے۔ اے تکو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور پھل سا تکو کہ ادھر کافی تعداد تکو کس طرح ماشاءاللہ آئی ہیں، بالکل اکے جے لگنے لینا وار۔ اور ماشاءاللہ، تے ماشاءاللہ جیڑے پھل جتنے بھی لگے ہوئے نے، اے ساجد صاحب لوئے۔ ساجد صاحب ماشاءاللہ کافی پھلاں پیار کرنے، باقی کا مزید دسنے آں کہ کس کس کم کرایا نال نال تساں کی او دسنے آں اگے۔ ماشاءاللہ تکو۔ لیکن ایک چنگا پیسہ میں سمجھنا چنگی جگہ لانا نے۔ اور تکو کہ ماشاءاللہ ہن ساں بھینا بھرا اندازہ کری سکنے ہو کہ پھل کیا جے لانے۔ ماشاءاللہ ساں بھینا بھرا تکی سکنے ہو، کافی دورا جی پھل ہن، سو تکی سکنے ہو۔ ماشاءاللہ تکو اتھا بھی کوئی بندہ شندہ مزید تفصیل ماسٹر ہوراں پچھساں کہ اتھا بندہ شندہ رکھیا جیہڑا پانی شانی تکو لگیا بوٹے نے پھلاں چ، اور بوٹے شوٹے وی ماش لگے ہوئے۔ ماشاءاللہ تساں بھیناں بھرا تکی سکنے کہ جیہڑا اے پتھر ہے اور کافی خوبصورت لگنا پیا، لیکن اے تکی سکنے سو بھیناں بھرا، لیکن اے کہ کوشش کرو ہر بندہ تے چیز چنگی بنی سکے، لیکن اے کہ ساڑے علاقے نی پہچان ہن، میں آخنا کہ ایک ناں نی نا، برانڈ نے۔ لیکن تکو ادھر وی جنگلہ شا لگا کہ مال ڈنگر کوئی چیز اندر نہ اچھے ٹھی۔ ہن مزید نال نال جلنے آں اپر، اپر جلی سی دسنے آں، دربار وی دسنے آں، باقی بہوں نال محلہ وی دسنے آں تساں کی۔ ماشاءاللہ تساں تکی سکنے، لیکن موسم وی تکو کافی بارش بننی ہے پئی، تے دعا کرو کہ سارے بھیناں بھرا بارش ہوئی جائے۔ تساں بھیناں تکی سکنے کہ میں اپر دربار کول آئی گیا اور اسی دسنے آں سب تو چنگی چیز جیہڑی ہے، اتھے پھل لگے ہوئے اور اس بعد جیہڑی سڑک ہے دربار پر توڑ اچھنی، اگر کوئی بندہ بیمار ہوئے، او جناب دربار پر اس نے گیٹا کول گڈی اچھی سکنی ہے۔ اور اے جیہڑے بوٹے نے، پھل جیہڑے چوہے ساجد صاحب لائے نے، باقی تفصیل جیہڑی اگے جلی ماسٹر عباس صاحب کی۔ ماشاءاللہ تکی سکنے ہو، اتھے کوئی بندہ شندہ لگیا جیہڑا پانی شانی لانا، اس پیپ شیپ رکھیا، پانی شانی لانا انہاں بوٹیاں کی۔ اور چیڑاں نے بوٹے تکو ماشاءاللہ لگے ہوئے، اور پھلاں نے بوٹے تکو بالکل نال نال نے لگے ہوئے، کافی تعداد دے بوٹے لگے ہوئے۔ اے بوٹے ہن کیونکہ سیزن تھوڑا جہا ہن ختم ہو جانا، تے فیر نال نال اے بوٹے شوٹے ہرے بھرے ہوسن، لیکن پانی شانی اس ٹائم بندہ لانا پیا۔ مزید تساں اپر جلدا دسنے آں۔ تساں بھیناں بھرا دسنا کہ میں بالکل دربار پر پہنچی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پہلے سے دسنے آں کہ جیہڑے چوہدری ساجد صاحب پھل لوائے وے، اور ماشاءاللہ تکو دربار نے اندر وی۔ پہلے کافی ٹائم پہلے میں اتھا آیا ساں، لیکن اسلے پھل نہیں سن لگے ہوئے۔ اس ٹائم تکو کہ ماربل جیہڑا لال لگا، اس نے وجہ ٹیپ جی لگی ہے گولا، ایک مالا فریش کم کیتا نے وی۔ باقی دسنے اندر دربار جلدا ہے، دربار نے اندروں دسنے آں تساں کی بھیناں بھراواں کی، باقی سے نال دسنے آں اے محلہ وی نال تساں کی۔ ماشاءاللہ تساں تکی سکنے کہ دربار اپر ہے بالکل نکے پر، اور گراں نال سے دسنے آں جیہڑا ماشاءاللہ تساں بھیناں تکی سکنے ہو۔ میں شک بنا عرسا پر ماسٹر جی آیا ساں تے ویڈیو بنائی سی دربار نے۔ ماشاءاللہ تکی سکنے ہو جیہڑا پرینی نا گراں ہے، ماشاءاللہ کافی اتھے آبادی ہے۔ اور جس ٹائم پار گالا بازار، اتھے بوسٹر سے گالا بازار نظر آئی رہیا سی۔ اور ماشاءاللہ تساں اپنا پتہ سی نال موسم تکی سکنے تساں، موسم نے کیا حالات کیا تھا۔ اور جیہڑا او اگلا محلہ اسی کہہ آخنے، جیہڑا پار سامنے جی آئی جانا۔ او چریال۔ اچھا، پار، چریال۔ اچھا، پروٹ چریال ہے۔ او سڑک او جیہڑی جانی، او کس بنوائی ہے او؟ او وی فادر صاحب نے بنائی ہے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی تساں اپنا پتہ تکی سکنے ہو، اے محلہ تے ہن جلنے آں مزید اندر دربار نے اندر تے فیر تساں کی دسنے آں۔ تساں اپنا پتہ تکی سکنے ہو کہ موسم ساڑا کیا جا، اور ہن جلنے آں دربار نے اندر۔ تساں اپنا پتہ دسنے آں دربار اندروں، ماشاءاللہ۔ اس ٹائم میں بالکل دربار نے اندر آئی گیا اور تساں اپنا پتہ تکی سکنے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس ٹائم میں دربار نے اندر موجود ہاں اور باقی مزید تفصیل دربار نے حوالے نال ماسٹر باسط صاحب کول گھنی جاسی۔ میں چلو اج ویڈیو بنانے آں تے بھیناں بھراواں کی دسنے آں وی۔ ہن اے تے میں اندرال پرینی انشاءاللہ ویڈیو واسطے رہی آنی تے میں ساری چھانی چھوڑی ہے۔ تے مزید ماسٹر باسط صاحب کولوں تفصیل گھنی جاسی۔ تساں بھیناں بھراواں ساڑے نال ماسٹر باسط صاحب ہن تے انہاں نے بڑا میں شکریہ ادا کرنا کہ انہاں اپنا قیمتی ٹائم کڈھیا، لیکن انہاں کی اس بارے میں نال آندا سی اج کہ میکی تساں دسو کہ اس علاقے چ رہن، کافی اس علاقے چ جان پہچان انہاں نی وی ہے۔ تے میں چلو دربار نے حوالے نال جے تفصیل گھنساں اور انہاں کو پوچھنے اگے کہ کم شم کس کرے۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک۔ سر جی، تساں بہت بہت شکریہ ادا کرنا جیہڑا تساں ایک اپنا قیمتی وقت کڈھیا، کیونکہ تساں کول تاں ٹائم تاں نہیں ہونا، لیکن بہت بہت شکریہ ادا کرنا۔ سر جی، تساں اس علاقے چ کتنا ٹائم تو جانے ہو؟ اے کافی ٹائم ہی ہوئی گیا، تقریباً میکی سکول ہی جاب کرنے تقریباً 13 سال تے مکمل ہوئی گئے نے۔ جی، تے جی۔ باقی وی لوکاں نال کافی سلام دعا ادھر اگے پچھے جانے اچھنے رہنے، تھوڑا بہت کوئی ہسٹری نا تھوڑا بہت پتہ ہے اس بارے چ۔ اچھا سر جی، سب تو پہلے میں دسو کہ دربار جیہڑی ہے، کیہڑی دربار ہے؟ اے پیر سید لال حسین شاہ بادشاہ صاحب نی دربار ہے۔ جی، جی۔ تے کافی پرانی دربار ہے۔ اچھا، تے سر جی، دربار تے چلو کافی پرانی ہے، اگر اس نے چ کوئی ایسی چیز ہوئی ہوئے، کوئی معجزہ ایسا ہویا ہوا کہ اس میں دسے کوئی کدے کوئی؟ اے اک دفعہ نا واقعہ اساں پتہ ہے، میکی یاد ہے کہ جی، جی۔ اتھے فاضل صاحب کم کروان لگے سن، تے اس نے وچ اک درخت سی، او درخت وچ اچھنا سی، اس نے اک ٹالی جی سائیڈ پر اچھنی سی، تے او ٹالی اساں کپنی سی، تے ٹالی کپی تے ذرا کم ہونا سی۔ جی، جی۔ تے اتھے اس لگیا سی ماخی۔ تے او ظاہر ہے جلے تکیا نے ماخی، تے ظاہر ہے ماخی تے نہیں سی کم کرن دینا۔ جی، جی۔ تے فاضل صاحب پھر گئے اٹھی گھر تے بڑے پریشان ہوئے، یار ماخی لگا ہوا، ہن کم کس طرح کرساں؟ موٹا ماخی ہویا سی، ظاہری گل ہے، تو بننا وی چنگا بنائی تا بندے کی۔ ہاں، ظاہر ہے، او کری نہیں سی بندہ اس سکنا۔ جی، جی۔ پھر اس طرح او گھر گئے اٹھی تے بڑے پریشان، تے صبح اس طرح ہویا کہ ایک بندہ گیا اتھوں، تے اس جائی تے اس ماخیاں نی بوتل ہی پوڑی ہوئی سی۔ اچھا، فاضل صاحب راتی گھر ستے، صبح بندہ انہاں نے گھر گیا؟ صبح انہاں نے گھر بندہ گیا۔ جی، جی۔ تے اتھے ماخیاں نی بوتل ہی اس پوڑی ہوئی سی۔ تے فاضل صاحب پچھنے نے، "اے کیا چیز ہے؟" "اے جی ماخی ہے۔" انہاں آکھیا، "کتھوں آندا ای؟" "اے جی اوپرے نی دربار پر سی، اس طرح اتھوں کوئی ماخی سی لگا ہوا سی، او راتی اٹھری گیا کدرے ماخی، تے خالی چھتا پچھا بچنا سی، تے میں اتھوں ماخی لائی تے گھنی آیا، تے تساں واسطے چلو اے گفٹ ہے جی، تے اپنے علاقے نا ماخی ہے، تے گفٹ ہے تساں واسطے۔" ماشاءاللہ، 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 تساں کافی پڑھے لکھے بندے ہو۔ میں تساں یہ دسنا کہ نیت صاف ہوئے نا، نیت بندے نی چنگی ہوئے، تے اگر تساں پتھر کول جاسو نا، تے پتھرا کی اگر نیت صاف ہے، تے آخو پتھرا کی پانی دے، تے پتھر پانی دیسی۔ پانی دیسی، بالکل یہ گل ہے نا۔ ویسے بھی قرآن چ آیت ہے نا کہ انما الاعمال بالنیات، کہ اعمال نا دار و مدار سارا نیتاں پر ہونا۔ جی، جی۔ فاضل صاحب نی نیت ٹھیک سی، یعنی پرینی دربار نا کم ہونا چاہیے نا۔ تے اے تکو نا اللہ تعالیٰ ایک، اے ساڑے ہونے نا واقعہ ہے۔ جی، جی۔ ایک معجزہ ہی ہے کہ ماخی اڈری گیا، بغیر کسے بندے کی کھادے پیتے ہو، تے اس صبح بندے ماخی پانی تے انہاں کی دے چھوڑیا اتھے۔ اچھا، تے سر جی، میں دسو کہ جڑا اس دربار نا کم ہے، کافی تکو بوٹے شوٹے ہوئی گئے، سڑک ہوئی گئی، اس تو بعد وضو خانہ آ، اس بعد چار دیواری ہے، کافی پھل شل وی۔ اے کیڑا بندہ کم کرائی رہیا، کیڑا بندہ پیسے لائی رہیا؟ تفصیل نال تساں میں دسو تے بھیناں بھراواں پتہ لگے۔ جتھے جیاں ماڑے کول معلومات ہے نا، اے پرینی دو بندے نے، ایک حاجی غلام صاحب ہن، جی، جی۔ تے ایک چوہدری جمیل جڑا نا۔ اے بندے اس ٹائم کتھے ہونے نا؟ اے اس ٹائم انگلینڈ ہن۔ جی، جی۔ تے انہاں اے سارے جتنے وی کم کاج، ٹائل لگی ہے، ماربل لگا، وضو خانہ، جو وی چیز بنی ہے نا، اے سارے پیسے انہاں دتے ہن۔ تے کم جڑا نا، او فاضل صاحب اتھے موجود سن پاکستان، تے انہاں اپنی نگرانی سارا کم کاج کروایا۔ تے باقی جڑے بوٹے جتنے وی لگے نا اتھے، چنار نے درخت ہوئی گئے، دوسرے ہور بوٹے شوٹے جڑے ہوئی گئے، او سارے بوٹے انہاں نی پیمنٹ ساری فاضل صاحب کیتی ہے، تے او فاضل صاحب اپنی طرفوں لائے نے۔ تے باقی تساں تکیا سی پھل شل کتنے سوہنے لگنے، جی، جی۔ پھل لگے۔ جی ہاں۔ او پھلاں نے جڑے سارے پیسے نا، یا جتنے وی ہن، او ساجد صاحب اتھے لوائے نے۔ تے جڑی سڑک تکو، پچھوں اچھنی ہے، بورڈ وی لگے تکے نا اساں۔ اور بورڈ وی کس لوائے نا، اور سڑک جڑی توڑ توڑ بنتی ہے، کس بنوائی ہے؟ سائن بورڈ جتھے وی ہن، تساں جاسو نلا پرینی اندر، تے ہر گھر، ہر جگہ لنک نکلنے روڈاں نے، جی، مین تو۔ تے ظاہر ہے بندہ بھلی جانا، کئی لوک اوپرے وی اچھنے، کوئی کس طرح نہ کوئی کس طریقے نہ ہونا۔ تے انہاں ہر موڑے وچ جتھوں لنک کرنا نا، جس جگہ پر، اتھا انہاں سائن بورڈ لائے ہوئے۔ اے سارے فاضل صاحب دا، ساجد صاحب لوائے ہوئے، جڑا بندے کی معلومات ہوئی جائے وی روڈ کدھر جانی تے کیا حساب کتاب ہے۔ کہنے کہ اس نے جڑا سڑکاں نا پیسہ ایسا لانے نا، اپنی جیبوں لانے یا؟ اپنی جیب وچ وی لانے تے کوئی اس علاقے نے جڑے تھوڑے بندے ہونے نا، جڑے انہاں نے دوست یار ہن، جڑے انہاں نے مطلب او وی تھوڑا بہت کوئی حصہ بائی شنے وچ، لیکن زیادہ تر پیسے کولوں ہی لانے۔ تے کوئی پیغام دیو بھیناں بھرا تک لے جڑے ملین وچ بیٹھے ہوئے، جڑا چنگی جگہ پیسہ نہیں لانا چاہنے؟ میں پیغام تے سر ایہہ ہے کہ ہن تکو انگلینڈ رہنے ہو تساں، اتھے کی ہر چیز نی سہولت ہے تساں کی۔ تے پاکستان وچ وی ظاہر ہے، او وی تساں نے بھین بھرا اتھے رہنے سارے۔ تے کوشش کرو کہ انہاں کی وی اسے طریقے نے جتھے انگلینڈ سہولتاں نے، اس طرح انہاں کی وی اتھے سہولتاں دیو۔ تے بہرحال چلو کوشش بندے کی ایہہ کرنی چاہینی ہے کہ پیسہ تساں نا کوئی نیک کمے آلے پاسے لگی جائے۔ ہن اے دربار بنی ہے، ہن اس دربار جب تک کہ قائم رہسی، جنہاں لوکاں اس میں پیسہ خرچیا تے انہاں کی ثواب تے لبنا رہسی نا۔ اس معنی جڑا رستہ ہوئی گیا، پانی ہوئی گیا، ایہہ جے صدقہ جاریہ جڑے کم ہن، او میں نا کہنا کہ دنیا پر انہاں کی فائدہ، بندے جڑے پیسے لانے اور آخرت وچ وی۔ بے شک، صدقہ جاریہ ایک ایسی چیز ہے، جڑا بندہ مری وی جانا نا، اس تو بعد وی اس نا جب تک او قائم رہنا، اس وقت تک اس بندے کی ثواب لبنا رہنا۔ اچھا، تے سر جی، بہت بہت شکریہ تساں نا، بہت مہربانی جڑا تساں قیمتی وقت اساں دتا اپنا۔ ساڑے بڑے اچھے دوست ہو ساڑے، میں سمجھنا کہ ساڑے بنی چ اور مڑے کافی تھے۔ میں اج گلاں چ گل دربار کھلتا، سچی گل ہے۔ بنی چ کافی مڑے نا جڑے تھے، ماشاءاللہ اچھے ہن، لیکن میں سمجھنا کہ سارے تو اچھے جناب تساں ہی ہو۔ کہ اچھے نی میں ہمیشہ تعریف منہ کرنا، جھوٹے نی تے منہ کرنا، کہ بندے بڑا غصہ جانا ماڑے۔ اے بس جی اللہ نی طرفوں ہونا بندے کی۔ تے اساں نے وی کوشش کیتی ہے کہ اساں اپنے علاقے کی ڈیولپ کراں۔ تے ساڑا بنی کالونی سو تکیا ہوسی ماشاءاللہ ہر بندے نے گھر اپنا رستہ جانا، پانی نی اساں کی سہولت ہے، بجلی نی سہولت ہے، یعنی اتھے وی کوئی کسے قسم نا مسئلہ کوئی نہیں۔ تے اتھے وی باقی جتنا وی سارا کم ہویا نا سارا، مطلب پانی سی سارا او بیکا تو آندا آ۔ تے اس تو بعد ہور وی جڑے ساڑے کہنے کہ او دسنا چاہیے نا بھیناں بھراواں کہ بیکا تو پانی کتھوں آیا کہ نہیں۔ دسنا چاہیے، میں تاں نا دسنا چاہیے وی تکو اتنے دوروں 1200 فٹ ہے۔ جی، نہ، جی۔ سوری، 12,000 فٹ۔ 12,000 فٹ۔ 12,000 فٹ تو دوروں پانی اچھنا، 40، 42 گھر ساڑے محلے نے۔ جی، تے جی۔ او سارے اس تو مستفید ہونے ہن۔ پھر ساڑے اپنی بجلی نے مطلب ٹھیک ہے، رستے سارے محلے چ کوئی گھر ایسا نہیں جس نے گھر مطلب اپنا رستہ پکی گلی نہ جانی۔ اچھا، جو فاضل صاحب، جو ساجد صاحب تے میں نا کہ اس راجدھانی کی پرینی کی یورپ بنائی چھوڑیا۔ بے شک، اس نے کوئی سڑک ہے، سب کچھ، سڑک نہیں تے کچھ بھی نہیں۔ بے شک۔ باقی سکول، ہسپتال ہی تکو ماشاءاللہ انہاں ودھی چڑھی تے اپنا حصہ گھنن۔ بالکل۔ اللہ تعالیٰ انہاں زندگی برکتاں بان، اللہ تعالیٰ انہاں کی اتنا دین، میں سمجھنا کہ اللہ تعالیٰ راہ دین اگے۔ تے کئی بندے ہونے دعا کرنے خالی اللہ تعالیٰ انہاں کی دین، تے نال اے نہیں آنے کہ اللہ تعالیٰ راہ ران۔ لیکن ہے کہ اللہ تعالیٰ راہ لانے ساڑی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں کی اور توفیق دین، تے دوسرا کہ صحت تندرستی عطا فرمان، آمین۔ تے مزید اس طرح اگے اور بھی کم کاج کرنے رہن۔ تے سر جی، بہت بہت شکریہ تساں جڑا اپنا قیمتی وقت دتا، بہت مہربانی۔ تے نیکسٹ ولاگ نا لازمی تساں بھیناں بھرا انتظار کرسو۔